شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان. الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇسانا، پەيغەمبىرىمىز مۇھەممەدۇ مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت، ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا، ھۆرمەتلىك جاپاكەش ساھابىلىرىغا، قىيامەت كۈنىگىچىلىك ساھابە رازىياللاھۇ ئەنھۇملارنىڭ يولىغا ئەگەشكەن بارلىق مۇئمىن مۇسۇلمان قېرىنداشلىرىمىزغا ئاللانىڭ چەكسىز سالام ۋە رەھمەت، مەغپىرەت ۋە بەرىكەتلىرىنى يوللاپ بولغاندىن كېيىن، بۈگۈن ماڭا تەقسىم بولغان تېما، يەنى دارۇل ئەرقەمدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋىتى ۋە ئۇنىڭ مۇسۇلمانلارغا كۆرسىتىدىغان تەسىرى دېگەن تېما. دارۇل ئەرقەم دېگەن ئىسىمنى ھەممىڭلار بىلىسىلەر، ئۇ ساھابىلارنىڭ ئارىسىدىكى مەشھۇر بىر ساھابى. دارۇل ئەرقەم دېگەن ئىسىم ناھايىتى مەشھۇر دۇنيانىڭ، ئىسلام دۇنياسىنىڭ ھەممە يېرىدە. بىر قانچىلىغان مەكتەپ، بىر قانچىلىغان مەدرىس، بىر قانچىلىغان مەسچىت دارۇل ئەرقەم دېگەن ئىسىم بىلەن قويۇلغان. ھەتتا بىزنىڭ مەسچىتىمىزگىمۇ ئەڭ يېقىن يەردە قېرىندىشىمىز ئابدۇرېھىم قاراجىمنىڭكى نۇر تىۋىنىڭ ساھىبى، ئۇمۇ ئۆزىنىڭ دەۋەت مەركىزىنى دارۇل ئەرقەم دەپ قويغان. بۇنى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى، خاسسەتەن ياشلىرىمىز بىلىدۇ، داۋاملىق دەۋەتلەرگە قاتنىشىپ تۇرۇقلۇق. ئەسلى بۇ تېما شۇ قېرىندىشىمنىڭ دەپ ئويلايمەن، ئەمما ماڭا كەپتىدە، بۇ مېنىڭ ياخشى نەسىبەم بولۇشى مۇمكىن. ماڭا تەقسىم بولغانلىقى. ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇ ۋەقەنىڭ جەريانى ئۈچۈن، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىنى، بولۇپمۇ ۋەھىي باشلىنىپ، يەنى مەككە ھاياتىنىڭ ئىپتىدائىي دەۋرىنى قىسقىچە تونۇشتۇرۇشقا توغرا كېلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام پەيغەمبەر بولاپ بولغاندىن كېيىن، ئاللا ئۆز دەرگاھىغا كۆتۈرۈپ چىقىپ كەتكەندىن كېيىن، پۈتۈن دۇنيانى قاراڭغۇلۇق، شىرك، دىنسىزلىق قاپلاپ، يەنى پەيغەمبەرلىك دەۋرى ئۇزۇن بولغاچقا، خاسسەتەن ئەرەب يېرىم ئارالىمۇ خۇراپاتلىقتا، بىدئەتتە، شىركتە، بۇتلارغا چوقۇنۇشتا، ھەر خىل بالىلىرىنى ئۆلتۈرۈشتە، خۇددى جەئپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ ئەنھۇ ھېرەقلىنىڭ ئالدىدا سۈپەتلىگەندەك، يېتىمنىڭ ماللىرىنى يېۋېلىشتە، زىنا، پاھىشە، ھاراملارنى قىلىشتا، بۇلان-تالان، قاراقچىلىق قىلىشتا، قىزلىرىنى تىرىك كۆمۈۋېتىشتە، ئەڭ ئۇچىغا يەتكەن، ھېچقانداق ئادالەتنى تونۇمايدىغان، ھەققانىيەتنى تونۇمايدىغان، ھېچقانداق بىر ئىنساپنى تونۇمايدىغان، دىننىڭ ھېچقانداق ئاسارىتى يوق، ئەدەپ-ئەخلاقنىڭ ئاسارىتى يوق، ئىمان-ئەقىدىنىڭ ئاسارىتى يوق، پۈتۈن قاراڭغۇلۇق قاپلاپ كەتكەن بىر دەۋردە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەرەب يېرىم ئارالىدىن، مەككە شەھىرىدىن، يەنى قۇرەيشلەر، نەسەبلەر ئايماقلارنىڭكى، قەبىلىلەرنىڭ ئەڭ كاتتىسى بولغان قۇرەيش قەبىلىسىدىن، بەنى ھاشىم قەبىلىسىدىن، ئابدۇلمۇتەللىپنىڭ ئەۋلادلىرى ئابدۇللاھنىڭ ئوغلى پەيغەمبىرىمىز مۇھەممەدۇل مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى پۈتۈن پەيغەمبەر ئالەملەرگە رەھمەت قىلىپ، ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۇنجى ۋەھىيلەر باشلىنىپ، يەنى ئاللانىڭ سۆزى، أعوذ بالله من الشيطان الرجيم، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم دەپ ۋەھىينىڭ تۇنجى ئايەتلىرى چۈشكەن ۋاقتىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە بولغانلىقىنى بىلمەيتتى. ئۇنىڭغا ۋەھىي كەلگەنلىكىنىمۇ بىلمەيتتى. پەيغەمبەر بولغانلىقىنىمۇ بىلمەيتتى. بەلكىم پەرىشتە جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ، ئۈچ قېتىم گېلىنى تەكرار-تەكرار سىقىپ، بۇ ۋەھىينى چۈشۈرگەن چاغدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى ھودۇقۇپ، تىترەپ، قورقۇپ، نېمە بولغانلىقىنى بىلمەي ئائىلىسىگە قايتىپ كەلگەن ئىدى. ئايالى خەدىچە رەزىياللاھۇ ئەنھاغا ئەھۋالنى بايان قىلغان ئىدى. خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئۆزى تەمكىن، ئەقىللىق، جاسارەتلىك ئايال بولغاچقا، يا قورقماڭ، ھېچقانداق ئىش بولمايدۇ. ئاللا سىزنى ھەرگىز زايە قىلىۋەتمەيدۇ. سىزدەك ئادىمىگەرچىلىكى بار، سىزدەك ۋاپادار، سىزدەك ئاجىزلارغا، يوقسۇللارغا ياردەم قىلىدىغان، ھەق ئىگىلىرىگە ياردەم قىلىدىغان، زۇلۇمغا، زورلۇققا قارشى تۇرىدىغان بىر ھەق ئىگىسىنى ئاللا ھەرگىزمۇ رەسۋا قىلىۋەتمەيدۇ، دەپ تەسەللى قىلىپ قويغان. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم لىغ-لىغ تىترەپ، ئۇنىڭ بېقىن گۆشلىرى تىترەۋاتقان ھالەتتە ئايالى ئائىشە رەزىياللاھۇ ئەنھا ئۇنى يۆگەپ قويغان ئىدى. يۆگىنىپ يېتىۋاتقان پەيغەمبەرگە ئىككىنچى قېتىم كەسكىن ۋەھىي، مۇدەسسىر سۈرىسىنىڭكى، مۇدەسسىر سۈرىسى باشتىن ئاخىرغىچە نازىل بولدى. ئۇ، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر، قم فأنذر، وربك فكبر، وثيابك فطهر، والرجز فاهجر، ولا تمنن تستكثر. ئەي يۆگىنىپ يېتىۋالغان پەيغەمبەر، ئورنۇڭدىن دەس تۇر! سەن ياتىدىغان ئادەم ئەمەس، ئۇنداق تىترەپ ياتىدىغان ئادەم ئەمەس، ئۇنداق قورقۇپ ياتىدىغان ئادەم ئەمەس. سەن ما ئۈممەتنىڭ پەيغەمبىرى، پۈتۈن ئالەملەرگە رەھمەت قىلىپ ئەۋەتىلگەن پەيغەمبەر. ئورنۇڭدىن قوپ، مىللىتىڭنى ئاگاھلاندۇر، ئۇلارنى دىنغا دەۋەت قىل. دىنغا دەۋەت قىل. رەببىڭگە ھەمىشە تەكبىر ئېيتقىن. رەببىڭگە تەسبىھ ئېيتقىن. رەببىڭنى كۆپ زىكىر قىلغىن. رەببىڭنى ئەسلىگىن. كىيىملىرىڭنى پاك تۇت. پاكىزلىققا دىققەت قىلغىن. رەت-تەرتىپكە دىققەت قىلغىن. سەن مىننەت قىلما، قىلغان دەۋىتىڭگە، قىلغان خىزمىتىڭنى كۆپ قىلىۋەتتىم، جاپا چېكىپ كەتتىم، يوغان ئىش قىلدىم دەپ قالما، دېگەن كەسكىن ۋەھىيلەر چۈشكەندىن كېيىن، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ رەسمىي پەيغەمبەر بولغانلىقىنى، زادى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈستىگە چۈشكەن دەۋەت ۋەزىپىسى ناھايىتى ئېغىر ئىكەنلىكىنى، ھەرگىز يۆگىنىپ ياتسا بولمايدىغانلىقىنى بۇنى بىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى بۇ ئۈممەتنى ئاگاھلاندۇرۇش، بۇ ئۈممەتنى دىنغا دەۋەت قىلىش، ئۇ ئۈممەتكە رەببى بولغان ئاللاھنى تونۇتۇش، تەۋھىدنى تونۇتۇش، ئەقىدە ئىماننى تونۇتۇش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باش تارتالمايدىغان بىر ۋەزىپىسى ئىكەنلىكىنى ئېنىق بىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئورنىدىن دەس تۇردى-دە، دەۋەتنى باشلاپ كەتتى. ھەتتا ئىككىنچى قېتىملىق ۋەھىيدىمۇ، مۇزەممىل سۈرىسىدىمۇ، يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. يەنى ئىككىنچى قېتىم يۆگىنىپ يېتىۋالغان پەيغەمبەر، ئورنىڭىزدىن تۇرۇڭ. كېچىلىكتە ئورنىڭىزدىن تۇرۇڭ. كېچىنىڭكى كۆپ قىسمىدا قىيام تۇرۇڭ، ئاز قىسمىدىن باشقىسىدا. ياكى يېرىمىدا قىيام تۇرۇڭ، يا ئازراق كەم قىلىڭ دېگەندەك ۋەھىيلەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئارقا-ئارقىدىن چۈشكەندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زادى بۇ ۋاقىت يېتىش ۋاقتى ئەمەسكەن، دەم ئالىدىغان ۋاقىت ئەمەسكەن، تىترەپ قورقىدىغان ۋاقىت ئەمەسكەن، كاللىسىنى چۈڭكەپ ياتىدىغان ۋاقىت ئەمەسكەن، سورۇندىن ئۆزىنى قاچۇرىدىغان ۋاقىت ئەمەسكەن، مەيداندىن ئۆزىنى تارتىدىغان ۋاقىت ئەمەسكەن. زادى ئاللاھنىڭ بۇيرۇقلىرى كەسكىن-كەسكىن، پەيغەمبەر ئورنىدىن تۇر، دەس تۇر، ئاگاھلاندۇر، ياتما، قورقما، ئاگاھلاندۇر، كىيىمىڭنى پاك تۇت، بۇتلارنى تاشلىغىن، شېرىكلەرنى تاشلىغىن، باتىل ئەقىدىلەرگە رەددىيە بەرگىن دەپ قايتا-قايتا چۈشكەندىن كېيىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھېچ ئىككىلەنمەستىن، ھېچ قورقماستىن، ھېچكىمدىن تەپ تارتماستىن، نۇرغۇنلىغان قىيىنچىلىقلار، ئېغىر مۇشەققەتلەر، ئەزىيەتلەر، زۇلۇم، زورلۇقلار بولۇشىغا قەتئىينەزەر، ھەتتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەۋەتنى توختىتىش ئۈچۈن ھەر خىل شەرتلەرنى قويغان بولسىمۇ، ھەر خىل ئەزىيەتلەرنى بەرگەن بولسىمۇ، ئەگەر ئوڭ قولۇمدا كۈن قۇياشنى، سول قولۇمدا ئاينى قويسىمۇ، مەڭگۈ تەرك قىلمايمەن دەپ، ئۆزىنىڭ يولىغا دادىل قەدەم تاشلاپ ماڭدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە تۇنجى قېتىم ئائىلىسىدىن ئايالى خەدىچە رازىياللاھۇ ئەنھا تۇنجى قېتىم ئىمان كەلتۈرگەن شەخس بولدى. ئاياللار ئىچىدىن، بەلكىم مۇتلەق ئۈممەت ئىچىدىن ئايالى خەدىچە رازىياللاھۇ ئەنھا ئىمان كەلتۈردى. ئىككىنچى قېتىم قۇللاردىن ئازاد كەردى، يەنى زەيد ئىبن ھارىسە رەزىياللاھۇ ئەنھۇ ئىمان كەلتۈردى. ئەسلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قۇلىسى ئىدى. پەيغەمبىرىم ئۇنىڭ تۇغقانلىرى تەلەپ قىلىپ كەلگەن چاغدا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەينى زەيدنىڭ ئىختىيارى، خالىسا كەتسۇن، خالىسا مېنىڭ قېشىمدا قېلىپ قالسا بولىدۇ دېگەن چاغدا، زەيد ئۆزىنىڭ ئەھلى ئۇرۇق تۇغقانلىرىنى، ئۆزىنىڭ ئەركىنلىكىنى، ئازادلىقىنى قويۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە قۇل بولاپ تۇرۇپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ خىزمىتىدە قېلىشنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەۋەتنى، ئىلىمنى ئۆگىنىشنى تاللىغان ئىدى-دە. ئۇنىڭ ئاتا-ئانىسى، ئۇرۇق تۇغقانلىرى، سەن، بىز سېنىڭ ئاتا-ئاناڭ، ئۇرۇق تۇغقانلىرىڭ تۇرۇپ، سەن قۇللۇقنى تاللامسەن، باشقا ئادەمنى تاللامسەن، ئەركىنلىكنى قويۇپ، ئەركىنلىكنى قويۇپ، قۇللۇقنى تاللامسەن دېگەندە، بۇ مېنىڭ تاللىشىم. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە مەن ھېچقانداق بىر كىشىدە كۆرمىگەن بىر ئاجايىبات تەسىراتلارنى كۆردۈم دەپ قېلىپ قالغان زەيد ئىبن ھارىسە مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەرلەردىن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ھەممىمىز بىلگەندەك، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بۇ ۋەقەلىككە ناھايىتى زور مۇناسىۋىتى ۋە تەسىرى بار. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ئەلۋەتتە، ئەقىل-پاراسەتتە ئەڭ يۇقىرى، تەمكىنلىكتە ئەڭ يۇقىرى، ھەلىملىكتە ئەڭ يۇقىرى، مەشھۇر تىجارەتچى، ئۆزىنىڭ قەۋمىدە تونۇلغان، ئابرۇيلۇق، نەسەبلىك ئادەم، تارىخ ئىلمىنى بىلىدىغان، ئەدەبىيات ئىلمىنى بىلىدىغان، نەسەب ئىلمىنى بىلىدىغان مەشھۇر بىر شەخس ئىدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ ئۆزىنىڭ قەۋمىدە تونۇلغان بىر شەخس بولغاچقا، ھەممە ئادەمنىڭ ئالدىدا ھۆرمەتكە سازاۋەر، ھۆرمەتكە سازاۋەر بىر شەخس ئىدى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋىتىنى ئاڭلاپلا، ھېچقانداق ئىككىلەنمەستىن دەرھال مۇسۇلمان بولدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى وەسەللەم دېدىكى، مېنىڭ دەۋىتىمنى، مېنىڭ دەۋىتىمنى ئەبۇ بەكرى سىددىقتىن باشقا ھېچكىم ئۇنداق ئىككىلەنمەي، مەسلىھەتمۇ قىلماي، ئويلىنىپ باقماي، دەرھال مۇسۇلمان بولغان ئادەم يوق دېگەن ئىكەن-دە. باشقا ھەممە ئادەم دەۋەتنى توغرا قىلسا، بىر ئويلىنىپ بېقىپ، ئاتا-ئانىسىغا دەپ بېقىپ، بىر كاللىسىدىن ئۆتكۈزۈپ، بىر چۈشىنىپ بېقىپ، بىر سوراپ بېقىپ، بىر سەۋەبلىرىنى سوراپ بېقىپ، بىر كوچىلاپ بېقىپ، مۇسۇلمان بولاتتىكەن. ئەمما ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى وەسەللەم شۇنداق دەۋەتنى ئوتتۇرىغا قويۇپ بولغۇچە، شەرتسىز، ئىككىلەنمەي، مەسلىھەتمۇ قىلماي، ئويلىنىپ باقماي، مۇسۇلمان بولغان بىردىنبىر ساھابى. ئۇ مۇشۇ ئۈممەتنىڭ ئەڭ ئەۋزىلى، مۇشۇ ئۈممەتنىڭ ئەڭ مېھرىبانراقى. ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىمانى مۇشۇ ئۈممەتنىڭ ئىمانى بىلەن تارازىلانسا، ئېغىر كېلىدىغان دەرىجىدىكى بىر ساھابى. خۇددى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەندەك، «ئەرھەمۇ ئۇممەتى بى ئۇممەتى ئەبۇ بەكرىن.» يەنى، مېنىڭ ئۈممىتىمنىڭكى ئەڭ مېھرىبانراقى ئۈممىتىمگە ئەبۇ بەكرى دېگىنىگە ئوخشاش. ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئائىلىسىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆت قىزى مۇسۇلمان بولغان ئىدى. ئۇندىن كېيىن جىيەنى ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ 12 يېشىدا مۇسۇلمان بولغان ئىدى. ئۇندىن كېيىن سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇ، ئوسمان ئىبنى ئەففان رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغان ئىدى. 34 يېشىدا. ئۇندىن كېيىن سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغان ئىدى، 17 يېشىدا. ئۇندىن كېيىن بۈگۈن بىز توختالماقچى بولغان، يەنى قىسسە ئىگىسى ئەبۇ ئابدۇللا، ئەبۇ ئابدۇللا ئەرقەم ئىبنى ئەبىل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغان ئىدى. يەنى ئەرقەم ئىبنى ئەبىل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇ ئىسلام تارىخىدىكى يەتتىنچى قېتىم، يەتتىنچى شەخس دېسەك، ئاياللار، قىزلار بىلەن قوشۇپ بىراز نېمە قىلىپ كېتىدۇ. ئەمما ئۇ ئەۋۋەلقى 10نىڭ ئىچىدىكى بىر شەخس. يەنى يەتتىنچى قاتاردا ئىسلامنى قوبۇل قىلغان ساھابى ئەبۇ ئابدۇللا ئەرقەم ئىبنى ئەبىل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇ. ئۇ 16 يېشىدا مۇسۇلمان بولغان. 16 يېشىدا. مەخزۇمى قەبىلىسىدىن ئىدى. تارىخنى بىلسەڭ، تارىخ ئوقۇغان بولساڭلار، مەخزۇم قەبىلىسى ئەرەبلەر ئارىسىدا، مەككىدە، بولۇپمۇ قۇرەيش قەبىلىلىرى ئىچكى ئايماق، قەبىلىۋازلىق، جەمەتچىلىك، يەنى ئايماق بېسىپ كەتكەن بىر خەلق بولغاچقا، بەنى ھاشىم قەبىلىسى، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ جەمەتى بەك مەشھۇر بىر قەبىلە ئىدى، ئابرۇيلۇق، كەبىنىڭكى، بەيتۇللانىڭ خىزمىتىنى قىلىدىغان. ئۇنىڭ ئۈچۈن بىردىنبىر رەقىب بولۇپ كېلىۋاتقان، داۋاملىق چوڭلۇقىنى تالىشىپ كېلىۋاتقان، داۋاملىق ئابرۇي تالىشىپ كېلىۋاتقان، داۋاملىق خىزمەت تالىشىپ كېلىۋاتقان بىردىنبىر قەبىلە مەخزۇم قەبىلىسى ئىدى. مەخزۇم قەبىلىسى ئەبۇ جەھىلنىڭ قەبىلىسى، ئايمىقى. ئىككىلىسى قۇرەيشتىن، ئەمما ئەبۇ جەھىلنىڭكى ئايمىقىدىن ئىدى. يەنى بۇ ئايماقنىڭ كۆپىنچىسى مۇسۇلمان بولغانلار بۇنىڭدىن ئاز بولىدۇ. بەنۇ ھاشىم تەرەپ، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ جەمەتى بۇلاردىن جىق بولىدۇ. ئەمما ئەبۇ جەھىلنىڭ ئايمىقىدىن ناھايىتى ئاز بولىدۇ، كۆپىنچىسى مۇسۇلمان بولمايدۇ. ئەمما ئەرقەم ئىبنى ئەبىل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇ مەخزۇمى جەمەتىدىن ئىدى. بۇ مۇسۇلمان بولغانلىقىنى ئاشكارىلىمىغان ئىدى. ئىسلامىنى مەخپىي تۇتقان ئىدى. ئۆزى ياش، كىچىك بولغاچقا، ئۇنىڭ ئۆيى ساپا تېغىنىڭكى تۆۋەن تەرىپىدە ناھايىتى مەخپىي بىر ئىستراتېگىيەلىك تەرەپتىن ياخشى بىر ئورۇندا ئىدى. مۇشرىكلارنىڭ سورۇنلىرىدىن، مۇشرىكلارنىڭ يىغىلىشلىرىدىن، مۇشرىكلارنىڭ ھەر خىل قۇرۇلتايلىرىدىن يىراق بىر يەردە ئىدى. ئۇ ئۆزى باشقا قەبىلىدىن بولغاچقا، ئۆزى يېشى كىچىك، 16 ياشلىق بىر ياش بولغاچقا، ئۆسمۈر بولغاچقا، بۇنىڭغا ھېچكىمنىڭ دىققىتى قوزغالمايتتى. ئۇنىڭ ئالدىدا، يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشقا ھېچقانداق بىر ساھابى ئاشكارا ناماز ئوقۇمايتتى. ھەممەيلەن مەخپىي ناماز ئوقۇيتتى، ئايرىم-ئايرىم كۆرۈشەتتى. يۇقىرىدا بىز سۆزلىگەن ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋىتى بىلەن مۇسۇلمان بولغان 6-7 ياش ساھابى ئوسمان ئىبن ئەففان رازىياللاھۇ ئەنھۇدىن باشلاپ، بۇ ساھابىلارنىڭ ھەممىسى بىراقلا مۇسۇلمان بولغان، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ دەۋىتى بىلەن، ئەمما ھەممىسى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئايرىم-ئايرىم كۆرۈشكەن. تارىخلارنىڭ ھەممىسىدە ئېنىق يازىدۇ. ئايرىم كۆرۈشكەن. ھەتتاكى تۆت ياش مۇسۇلمان بولسا، ئەبۇ بەكرى سىددىق رازىياللاھۇ ئەنھۇ دەۋەت قىلىپ، تۆت ياش مۇسۇلمان بولسا، تۆتىنىسىنىڭ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىرگە كېلىپ كۆرۈشۈش شارائىتى يوق، قېرىنداشلار. كۆرۈشۈش شارائىتى يوق. بۇ يەردە بىز بۇنىڭدىن ئاخىرىدا خۇلاسىنى چىقىرىمىز. ئەمما بىز بۇ يەردە ئۇنتۇپ قالمىساق بولىدۇ، ئاسمىنى كەڭرى يەردە، ئازادە يەردە، كەڭرى يەردە، راھەت-پاراغەتنىڭ ئىچىدە بىز ۋەتىنىمىزدىكى بەزى ئەھۋاللار بۇنىڭغا ئوخشاپ كېتىدۇ. بىزنىڭ ۋەتىنىمىزدىكى، شەرقىي تۈركىستان ۋەتىنىمىزدىكى خىتاي زالىم تاجاۋۇزچى كاپىرلىرىنىڭ داۋاملىق چەكلەشلىرى، داۋاملىق زۇلۇملىرى، داۋاملىق ئازابلاشلىرى، داۋاملىق ئالدىمىزغا توساقلارنى قويۇش جەريانىدا بىزنىڭ دىننى قانداق ئۆگەنگەنلىكىمىز، بالىلىرىمىزنى، مانا ئالدىڭلاردا ئۇستاز بولۇۋاتقان، ئالدىڭلاردا ھەر كۈنى سۆزلەۋاتقان، قۇرئانى كەرىمنى ئوقۇۋاتقان، مۇشۇ يەردىكى باكلاۋۇر، ماگىستىر، دوكتور بولغانلىقى دەرس بېرىۋاتقان مەشھۇر ئۇستازلىرىمىز، مەشھۇر قارىلىرىمىز ھەممىسى ۋەتىنىمىزدە ئەبۇل ئەرقەمنىڭ، يەنى دارۇل ئەرقەمدە ئانچە-مۇنچە تەربىيە ئالغانلار، يەنى. ئۇدۇللا ھەممىسى مۇ يەرگە چىقىپ ئۇ دەرىجىدە ئەمەس. ئۇ دەرىجىدە ئەمەس. ئەمما ھەممىسى ئاشۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرى ئەرقەم رازىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيىدە تەربىيە ئالغانغا ئوخشاش، ئاشۇ يەردە تەربىيە ئالغانلىدا مۇشۇنداق بىر شەكىلدە بولغاچقا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن باشقا ھېچقانداق ساھابى ئاشكارا ناماز ئوقۇيالمايتتى، بىر يەرگە يىغىلالمايتتى. ساھابىلار مەككىنىڭ سىرتىدا، بەلكىم سەھرالىرىدا، جىلغا ئارىلىرىدا، تاغ باغرىلىرىدا مەخپىي يىغىلىشىپ كۆرۈشەتتى، سۆھبەتلىشەتتى، ناماز ئوقۇيتتى. ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيى دەۋەتنىڭ مەركىزىي ئۆيى بولاپ قېلىشىنىڭ سەۋەبى، سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ ئەنھۇ باشچىلىقىدا بىر تۈركۈم ساھابىلار مەككىنىڭ سىرتىدىكى بىر سەھرادا يىغىلىپ ناماز ئوقۇغان. ۋەتىنىمىزدە بەزى قورقۇپ، ئەنسىرەپ، مەسچىتلەرگە بارالماي، ئۆزىمىز خالىغانچە ناماز ئوقۇغىلى بولمىغان، ھېيت نامىزى ئوقۇغىلى بولمىغان، سۆھبەتلەشكىلى بولمىغان، تەبلىغ قىلغىلى بولمىغان، بىر ئولتۇرۇش تاماق يېگىلى بولمىغان چاغدا بەزى دەرياغا، بەزى قۇملۇققا، بەزى سەھراغا، بەزى جاڭگالغا كېلىپ، ئانچە-مۇنچە يىغىلىش قىلىشىپ، سۆھبەت قىلىشىپ، ناماز ئوقۇپ، دۇئا قىلىپ، ئىمانلاشقىنىمىزغا ئوخشاش، ساھابىلار بىر قېتىم ئۇچرىشىش ئۈچۈن، بىر قانچىسى بىر ناماز ئوقۇش ئۈچۈن، ئۆزئارا بىر سائەت ئىمانلىشىپ ئولتۇرۇش ئۈچۈن مەككىنىڭ ئىچىدە شارائىت يوق. ئاللاھنىڭ پەيغەمبىرى ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام قۇرۇپ قويغان بەيتۇللا مۇشرىكلارنىڭ قولىدا، ئىچىدە لىق بۇت بار. ئۇلار ئاشكارا يەرگىمۇ بارالمايدۇ، مۇسۇلمان بولغانلىقىنى دېيەلمەيدۇ، ھېچكىم قۇرئان ئوقۇيالمايدۇ، ھېچكىم پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەنغۇ كۆرۈشەلمەيدۇ ئاشكارا. ساھابىلار ئۆزئارا بىرسى-بىرسى بىلەنمۇ كۆرۈشەلمەيدىغان ھالەتتە سىرتقا چىقىپ ناماز ئوقۇغان، يىغىلىشقان، ئىمانلاشقان، ئولتۇرۇشقان سەھرادا. كېتىپ بېرىپ، قويچىلىمۇ، يولۇچىلىمۇ، مۇشرىكلاردىن بىر نەپەر ئادەملەر بۇلار ئۇچرىشىپ قالغان. سەھرادا ئۇچرىشىپ قالغان. مەخپىي ناماز ئوقۇپ تۇرغان يېرىنى تۇتۇۋالغان. مۇشرىكلاردىن بىر تۈركۈم ئادەم تۇتۇۋېلىپ، ۋاي، بۇ يەردە نېمە ئىش قىلىسىلەر؟ نېمە يىغىلىپ ئولتۇرىسىلەر؟ نېمە ئىبادەت بۇ؟ قانداق نېمە يىغىلىش؟ دەپ ئۇنى تۇتۇۋالغان. ئۇلار ئۇرۇشۇپ قالغان. ئىككى تەرەپ ئۇرۇشۇپ قالغان. ئۇ بىر ھۆكۈمەت ئەمەس، ئۇ باشقا بىر قەبىلە. بۇلىمۇ بىر قەبىلە. ئۇلار ئاشكارا، بۇلار مەخپىي، ئۇلار كۈچلۈك، بۇلار ئاجىز. يەنى، ئەمما ئۇرۇشۇپ قالغاندىن كېيىن سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ ئەنھۇ 17 ياش چېغىدىكى مۇسۇلمان بولغان بىر ناھايىتى قەھرىمان، قېنى قىزىق بىر ساھابە ئىدى. سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ ئەنھۇ بىر تۆگىنىڭ، ئۆلۈپ قالغان بىر تۆگىنىڭكى ئېڭەك دەيمىز، ماۋۇ چىش چىقىدىغان ئېڭەكتىن بىر كونا سۆڭەك باركەن، ئاشۇنى بىر مۇشرىكقا بىر ئاتقانچە، بىر مۇشرىكنىڭ بېشى يېرىلىپ كەتكەن. بۇ ئىسلامدىكى تۇنجى قېتىم ئاققان قان ئىدى. يەنى ئىسلامدا، ئىسلام تارىخىدا، بەلكىم ئىسلامنىڭ، يەنى دەۋەتنىڭ تۇنجى باسقۇچلىرىدا 2-3 يىل بولماي، بىرىنچى، ئىككىنچى يىللىرىدا ھېچكىم ئۇرۇش قىلالمايدىغان، تېخى ئاشكارا ئاشكارا قوللىرىنى ئۇرۇش قىلىشقا رۇخسەت بېرىلمىگەن. مۇشرىكلارنىڭ ئەزىيىتىگە داۋاملىق سەبرى قىلىپ، سەبرى قىلىپ، سەبرى قىلىپ، كفوا أيديكم، قولۇڭلارنى يىغىڭلار دەپ ئايەت چۈشۈپ تۇرغان چاغدىكى تۇنجى قېتىم سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ ئەنھۇ مەخپىي ناماز ئوقۇغان يەردە ئۇچرىشىپ قالغان مۇشرىك بىلەن ئۇرۇشۇپ قېلىپ، تۆگىنىڭكى ئېڭىكى بىلەن بىرنى ئۇرغانچە بىر كاپىرنىڭ بېشىنى يېرىۋەتكەن، ئۇنىڭ بېشىدىن ئېغىر قان ئېقىپ كەتكەن. مۇشۇ سەۋەبتىن ئىككى قەبىلىنىڭ ئارىسىدىكى ئىش ئېغىرلاپ كېتىپ، بۇلارنىڭ ئىشى ئاشكارىلىنىپ قېلىپ، ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇندىن كېيىن، يەنى ھەتتا مەككىنىڭ سىرتىدىكى سەھرالىرىدىمۇ، قۇم ياكى جىلغىلاردىمۇ يىغىلىش ئىمكانىيىتى بولمىغاچقا، ئايرىم بىر شارائىت ئىزدىگەن بولساق، ئايرىم بىر كۆرۈشىدىغان خىلۋەت، مەخپىي بىر ئورۇن بولغان بولسا دەپ ئىزدىشىپ، ئەرقەم ئىبن ئەبىل ئەرقەم رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇ كۈنلەردە يېڭى مۇسۇلمان بولغان ئىكەندە. مۇشۇ ۋەقەلىككە يېقىن ھالەتتە، ۋاقىتتا مۇسۇلمان بولغان بولغاچقا، ئەبۇل ئەرقەم ئىسلامىنى ئاشكارىلىمىسۇن. چۈنكى بۇ بەنى مەخزۇم قەبىلىسىدىن. گۇمان قىلغانلار، ئىزدىگەنلەر، چارلىغانلار يا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆيىنى چارلايدۇ، يا ئەبۇ بەكرى سىددىقنىڭ ئۆيىنى چارلايدۇ، يا بەنى ھاشىمنىڭ ئۆيىنى چارلايدۇ. ئەبۇ جەھىلنىڭ جەمەتىنى كىم چارلايتتى؟ ۋەتەندە مەخپىي يىغىلاۋاتساق، قەدىر كېچىسى تۈنەۋاتساق، تاراۋىھ ئوقۇۋاتساق، تەبلىغ قىلاۋاتساق، ئانچە-مۇنچە كادىر يېقىنلىرىمىز بولسا، كادىرنىڭ ئۆيىگە يىغىلىپتۇق يا. ئېسىڭىزدە بارمۇ؟ كادىرنىڭ ئۆيىگە يىغىلىپتۇق يا. كۆزگە ھېلىقى ئېسىگە كەلمەيدۇ، دىققەت قىلمايدۇ. كادىر بولغاندىكىن، مانا تۇغقانلىرى كاپىر بولغاندىكىن، نېمە بولغاندىكىن دەپ، ئاشۇنداقنى ئىزدەيتتۇق يا. ئاۋۇ مەخزۇم قەبىلىسىدىن بولغاندىكىن، ئۇ مەخپىي مۇسۇلمان بولغاندىكىن، ئۆزى ياش بالا، 16 ياشلىق بالىنىڭ ئۆيىدە كىم يىغىلىتتى؟ 16 ياشلىق بالىنىڭ ئۆيىگە يىغىلىپ ئولتۇرامتى دېگەندە، ئۇنى كىم ئىزدەيتتى، كىم دىققەت قىلتتى؟ شۇڭلاشقا ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەۋەتنىڭ مەركىزى، دەۋەتنىڭ مەركىزى. ساھابىلار ھەممىسى يىغىلىپ، شۇ چاغدا مۇسۇلمان بولغان ساھابىلارنىڭ ھەممىسى يىغىلىپ ئولتۇرۇپ، ئاشۇ يەردىن تەبلىغ تەشۋىق قىلىدىغان، ۋەز-نەسىھەت قىلىدىغان، قۇرئانى كەرىم ئوقۇيدىغان، ئۇلارغا ئىمان، ئەخلاق، تەربىيە ھەممىنى ئۆگىتىدىغان، دۇئا قىلىدىغان، ئاللاھقا يىغلايدىغان بىر ئورۇن ھازىرلىغان ئىدى. بۇنىڭ شارائىتى ناھايىتى ياخشى بولغاچقا، ئۆيى تېخى تاغنىڭكى باغرىدا، ئۆزى تېخى ياش بالا، ھەم مەخزۇم قەبىلىسىدىن، ھەم مۇسۇلمان بولغانلىقىنى ھېچكىم ئۇقمايدۇ. ئۆلىمالار دەپتۇ، تارىخ كىتابلىرىنىڭ ھېچقايسىسىدا 3 يىل جەريانىدا، يەنى 3 يىل دەۋەت ئاشكارىلىنىپ بولغۇچىلىك مۇشۇ يەردە داۋاملاشقان 40 ئادەم، ھە؟ ئەسلى 38 يا 39 ئادەم داۋاملاشقان. ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولۇش بىلەن ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىدىكى مەخپىي مۇسۇلماننىڭ سانى 40. 3 يىل داۋاملاشقان دەۋەت ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىدە 40 بولغان. ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ مۇشۇلارنىڭ 40-سى يەنى. ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەرگە ئۆيدىن مۇھەممەدنى ئۆلتۈرۈۋېتىمەن دەپ چىقىپ، ئۇنىڭغا ھېلىقى قىز سىڭلىسى، كۈيئوغلى مۇسۇلمان بولغانلىقىنى ئۇقۇپ قېلىپ، ئۇنىڭ خەۋىرى ئارقىلىق ئۇنى دەپ بېرىپ، ئاشۇ ساپا تېغىنىڭ قېشىدا ئەرقەمنىڭ ھويلىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە دېگەندىكىن، ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەرگە ئۇدۇللا بېرىپ، ئىشىكنى قېقىپ، ئاۋۇنى بىر قورقۇتۇپ تېخى، ھەتتاكى ئۆمەر كېپتۇ دەپ ھەممىسى قورقۇپ كەتكەن چاغدا، ھەمزە رازىياللاھۇ ئەنھۇ ئۇنىڭدىن بۇرۇنراق مۇسۇلمان بولغان، ئېچىڭلار ئىشىكنى، كىرگىلى قويايلى. ياخشىلىق ئىرادە قىلىپ كەلگەن بولسا بېرەمىز، يامانلىق ئىرادە قىلىپ كەلگەن بولسا ئېسىپ كەلگەن قىلىچىنى ئۆلتۈرۈپ قويىمىز دەپ قورقماي ئىشىكنى ئاچقان. ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ئەلۋەتتە شۇ چاغدا مۇسۇلمان بولغىلى كەلگەن ئىدى. ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ ھەممىمىز بىلىمىزكى، ئاشكارا دەۋەت ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ ئىسلامىدىن كېيىنلا باشلىنىپ كەتتى. ئۇنىڭ ئالدىدا مەخپىيتى. 3 يىل داۋاملاشقان مەخپىي دەۋەت، يەنى ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشى بىلەن تۈگىگەن. دېمەك، ھۆرمەتلىك قېرىنداشلار، بۇ يەردە بىز توختىلىدىغان تېمىمىز، بىرىنچىدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باياتىنقىدەك ئەرقەم ئىبن ئەبۇل ئەرقەمنىڭكى ھويلىسىغا يىغىلىشىنىڭ سەۋەبى، باياتىنقى بولغان بىر جەريان، ۋەقە. ھەتتا سىرتلارغىمۇ يىغىلالمايدىغان، سەھرالارغىمۇ، جىلغىلارغىمۇ يىغىلالمايدىغان بولۇپ قالغاچقا بولغان. ئىككىنچىدىن، ئەرقەمنىڭ ھويلىسىنى تاللاش، ئۆيىنى تاللاشتا ئۇ تاغنىڭ باغرىدا بولغاچقا، ھەم شۇنداق باي دېگەندەك مۇسۇلمان بولمىغان بولغاچقا، مۇسۇلمان بولغانلىقى مەخپىي بولغاچقا، بەنى مەخزۇم قەبىلىسىدىن بولغاچقا، ئۆزىنىڭ يېشى كىچىك بولغاچقا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناھايىتى زەكىيلىك بىلەن، ھوشيارلىق بىلەن، ھەر جەھەتتىن قاراپ، مۇسۇلمانلار ئۈچۈن مۇۋاپىق بىر يەرنى تاللىغان. 3 يىل جەريانىدا مۇشرىكلاردىن ھېچكىم ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە بېسىپ كەلگەن دېگەن تارىخ يېزىلماپتۇ. مۇشرىكلار 3 يىل ئۇقۇپ قالمىغانمۇ؟ ئۇقۇپ قالمىغان. 3 يىلغىچە ئۇقۇپ قالمىغان. ھەرەمگە بېرىپ باقالام، ساپا تېغىنى بىلىمىزغۇ، يېقىنلام كەبىگە يېقىن يەردە. ساپا تېغىنىڭ باغرىدىكى بىر يەرنى يۇقىرىقىدەك بىر شارائىتلار، مۇۋاپىق شارائىتلار بولغاچقا، ئاشۇنداق ئەۋزەللىكلىرى بولغاچقا، 3 يىل جەريانىدا ئەبۇل ئەرقەمنىڭكى ئۆيىنى ھېچكىم بىلىپ قالمىغان. بىرەر كاپىر بېسىپمۇ كەلمىگەن. نېمە ئىش قىلىشسەن، نېمە يىغىلىپ ئولتۇرۇشسەن بۇ يەردە؟ ئەگەر ئۇققان بولسا كېلەتتى. ئۇلار داۋاملىق ئىزدەپ تۇرۇپتۇ بولمىسا. مۇسۇلمانلارنىڭ داۋام ئالدىنى توسۇتتى. مۇسۇلمان بولغاننى ئازابلايتتى، قىينايتتى. ھەر خىل قىيىن-قىستاقلار بىلەن قىينايتتى. ئەمما ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە بىرەر قېتىم ئىككى كاپىر يا بىر كاپىر بېرىپ، مەيەردە يىغىلىشىپ ئولتۇرۇپسە، دەۋەت قىلىشىپسە، ئىمانلىشىپسە دەپ ھېچكىم چېقىپ قويغان ئىشمۇ بولمىغان، بىلىپ قويغان ئىشمۇ بولمىغان. بىرىنچىدىن، پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ساھابىلىرىنىڭ ناھايىتى پۇختىلىقى. ئۇلار سىياسەتنى، دىننى چۈشەنگەن، سىياسەتنى چۈشەنگەن، دوستنى چۈشەنگەن، دۈشمەننى چۈشەنگەن، پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇيرۇقىنى ئاڭلايدىغان، تەربىيە ئاڭلايدىغان، گەپ چۈشىنىدىغان ساھابىلەر بولغاچقا، ما مەخپىي دەۋەت باسقۇچى، بىر ئۇقۇپ قالسا بولمايدۇ، دەۋىتىمىز توسقۇنلۇققا ئۇچرايدۇ. مۇسۇلمان بولغانلار زىيانكەشلىككە ئۇچرايدۇ، ئەزىيەتكە ئۇچرايدۇ دېگەندىكىن، ساھابىلەرنىڭ ھەممىسىنىڭ ئېغىزى چىڭ، ھېچكىمگە دېمەيتتى. ئۇلار بىزنىڭ ۋەتەندىكى ھالىتىمىزدىن بەكرەك چىڭتى. يەنى دېمەيتتۇققۇ، ئوقۇغىنىمىزنى، بالىمىزنىڭ قارى بولغىنىنى، نەچچە ئالىم بولدى، موللا بولدى، ئەمما ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئۇقمايتتىغۇ. نەچچە بالىلىق قارى بولدى، ئۇرۇق-تۇغقانلىرىمىز ئۇقمايتتىغۇ. ساھابىلار ھەتتاكى ئانىسىغىمۇ، دادىسىغىمۇ دېمەيتتى. پەقەت ئېنىق ئىشەنچلىك ئىسلامنى توغرا قىلىپ باقىلتتى. مۇسۇلمان بولغانلىقىنى بىلسە، ئىشەنچ قىلسا، ئاندىن كېيىن ئۇنىڭغا دەيتتى. ما تەرەپتىن، يەنە بىر تەرەپتىن، ھېلىقى ئورۇننىڭ ئىستراتېگىيەلىك ئەھۋالى ناھايىتى ياخشى بولغاچقا، ھېلىقىدەك شارائىتلار بولغاچقا، شۇڭلاشقا ھېچكىم ئۇقۇلۇپ قالمىغان، ھېچكىم بىلىپ قالمىغان. ئەمما بۇ يەردە، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمان بولغانلار يەنە، ئەبۇل ئەرقەمدىن بۇرۇن ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ ئەنھۇ مۇسۇلمان بولغان ئىكەن. بۇ مۇسۇلمان بولغانلارنىڭكى سانى دېگىنىمىزدەك، 40 ئادەم، شۇلارنىڭ قاتارىدىن ئاشۇ ئاياللاردىن بىر قانچىسى بار. 13 دانە قۇل. مەسىلەن، بىلال ئىبن راباھ رەزىياللاھۇ ئەنھۇ، سۇھەيب رۇمى رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ زەررىل غىفارى رەزىياللاھۇ ئەنھۇ، تەرەپ-تەرەپتىن بىر قانچە قەبىلىدىن نېمىلەر، ئادەملەر مۇسۇلمان بولغان، ساھابىلەردىن بىر قانچىسى مۇسۇلمان بولغان. بۇ دەۋەتنىڭكى مۇھىم بىر مەركىزىگە ئايلانغان. ئەمدى بۇ يەرنىڭ ئەۋزەللىكلىرى، بۇ يەر نېمە ئىش قىلاتتى دېسە، قېرىنداشلار، بىزنىڭ كاللىمىزغا ئۇدۇللا مۇنداق كەلمىسۇن. بىز داۋاملىق بۇ دەرس ئارقىلىق بىز تۆۋىنىمىزگە 6 يىل، يۇقىرىمىزغا 15-20 يىل بولغان ۋەتىنىمىزنى قايتا بىر قۇر ئەسلەيلى. ئۇ يەردىكى دۈشمەننى قايتا بىر تەرەپ ئەسلەيلى. ئاشۇ يەردىكى ھالىتىمىزنى قايتا بىر قۇر ئەسلەيلى. ئاشۇ يەردىكى دەۋىتىمىزنى، دەۋەت دېگىنىمىز پەقەت تەبلىغلا ئەمەس. دەۋەت، ناماز، يىغىلىش، سۆھبەت، سىياسىي پائالىيەتلەر، جىھادىي ھەرىكەتلەر، ھەر خىل پىلانلار، ھىجرەتكە يولغا سېلىشلار، ھەممىسى مەخپىي، مەخپىي ئورۇنلىشاتتى، مەخپىي يول قويۇلاتتى، مەخپىي قارار قىلىناتتىغۇ. ساھابىلارنىڭ دەۋرىدىمۇ بۇ ئەبۇل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيى پەقەت ئالتە ئادەم يىغىلىپ، يېرىم سائەت تەبلىغ قىلىپ، بىر پارە قۇرئان ئوقۇپ، يىغلاپ چىقىدىغان يەر ئەمەستى. پەقەت ئۇلار، ئۇمۇ بار ئەلۋەتتە. بۇ يەردە بىرىنچىدىن بۇ مەركەزۇل قىيادە ۋە تەربىيە دەيدۇ ئۆلىمالار. يەنى بۇ رەھبەرلىك، قوماندانلىق تەربىيەلەيدۇ، قوماندانلىق شتابى. بۇ پەقەت بىر مەدرىسە ئەمەس، پەقەت بىر قۇرئان كۇرس ئەمەس، بۇ پەقەت بىر مەسچىت ئەمەس، بۇ پەقەت بىر ئىشخانا ئەمەس، بۇ پەقەت بىر مەركەز ئەمەس. شۇ چاغدىكى پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ دەۋرىدىكى ئىسلامىي دۆلەتنى قۇرۇشنىڭ ئالدىدىكى، ئىسلامىي دەۋەت يېيىلىشنىڭ ئالدىدىكى بار نەرسىنىڭ ھەممىسى شۇ. ھەممە يەر شۇ. مەسچىت بار دېسەك شۇ. بۇ مەسچىتلەر ھەم بار يەردە يوغان سېغىلىق. ئاللانىڭ پەيغەمبىرى ئىبراھىم ئەلەيھىسسالام سالغان ئاللانىڭ ئۆيى. ئەمما مۇسۇلمانلارنىڭ قولىدا ئەمەس. مەسچىت دېسەك شۇ، مەدرىسە دېسەك شۇ، قۇرئان ئوقۇيدىغان كۇرس دېسەك شۇ، تەربىيەلەيدىغان كۇرس دېسەك شۇ، تەبلىغ قىلىدىغان يەر دېسەك شۇ، تاراۋىھ ئوقۇيدىغان يەر دېسەك شۇ، ناماز ئوقۇيدىغان يەر دېسەك شۇ، تەھەججۇد ئوقۇيدىغان يەر دېسەك شۇ، دۇئا قىلىدىغان يەر دېسەك شۇ، ۋەز-نەسىھەت قىلىدىغان يەر شۇ، سوئال سورايدىغان يەر شۇ، جاۋاب بېرىدىغان يەر شۇ. قوماندان تەربىيەلەيدىغان يەر شۇ، رەھبەرلىك تەربىيەلەيدىغان يەر شۇ، ئىمان ئەقىدىنىڭ روھىنى تىكىدىغان يەر شۇ، جىھاد روھىنى تىكىدىغان يەر شۇ، دۈشمەنگە قارشى تۇرۇش روھىنى تىكىدىغان يەر شۇ، ئەقىدە، ئەدەپ، ئەخلاق ئۇرۇقلىرىنى تىكىدىغان يەر شۇ، چوڭ ئەقىدە، ئىماننىڭ ئۇرۇقلىرىنى تىكىدىغان يەر شۇ. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلىرىنىڭ ئالدىدا ئۈلگىلىك رولىنى بېرىدىغان يەر شۇ. باشقا يەر يوق. تالاغا چىقسا كۆرۈشكىلى بولمىسا، ھېچكىم بىلەن گەپ قىلىشالمىسا، ناماز ئوقۇالمىسا، پاراڭلىشالمىسا، پەقەت ئەرقەم ئىبن ئەبىل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھويلىسىدا قىلىدۇ ھەممە ئىش يەردە. 3 يىل. بۇ ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيى شۇنداق بىر مەكتەپكى، ئىنسانىيەت تارىخىدا ئوخشىشى بولاپ باقمىغان بىر مەكتەپ. بۇ مەكتەپ. بۇنىڭ ئوقۇغۇچىلىرى ساھابىلار. بۇنىڭ ئۇستازى ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇنىڭ دەرسلىك پروگراممىسى قۇرئانى كەرىم. دەرستىكى قۇرئان. قۇرئاندىن باشقا مەنبە يوق. پەيغەمبەر ئالدىدا. ھەر كۈنى يېڭى-يېڭى ۋەھىي كەپ تۇرىدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالام ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە كەپ تۇرىدۇ. جىبرىئىل ئەلەيھىسسالام ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە كەپ تۇرىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە كەپ تۇرىدۇ. ساھابىلار ھەر كۈنلۈكى ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىگە كەپ تۇرىدۇ. كېتىپ تۇرىدۇ. مالايىكىلەر كەپ تۇرىدۇ. يىغىلىشىپ تۇرىدۇ. بۇ يەر ئۈستىدىكى ئىنسانىيەت تارىخىدىكى ئەڭ ئەۋزەل مەكتەپ، ئەڭ بىرىنچى مەكتەپ، ئەڭ ئىلغار بىر مەكتەپكى، بۇنىڭ ئوخشىشى تارىختا بولاپ باقمىدى. 3 يىل، 3 يىل. پەيغەمبەر ئۆزى ئوقۇتىدۇ. قۇرئانى كەرىمنى بىۋاسىتە ئوقۇتىدۇ. تەرجىمىسىنى دەپ بېرىدۇ، چۈشەندۈرىدۇ، سورىغان سوئاللىرىغا جاۋاب بېرىدۇ. دۇنيادا بۇنداق بىر ئۇنىۋېرسىتېت، بۇنداق بىر مەكتەپ، بۇنداق بىر مەدرىسە بولاپ باقمىدى. بۇنداق بىر مەدرىسە بولاپ باقمىدى. شۇڭا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ مەركەزدە، بۇ ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىدە، بۇ ياش ساھابىنىڭ ئۆيىدە ساھابىلارنىڭكى قەلبىگە، ئۇلارنىڭ قان تومۇرلىرىغىچە، قان تومۇرلىرىغىچە ئىمان روھىنى، ئەقىدە روھىنى، ئەدەپ-ئەخلاق روھىنى، قۇرئانى كەرىمنى ئوقۇش ۋە چۈشىنىش روھىنى، جىھاد قىلىش روھىنى، دوستنى دوست، ئاللاھنىڭ دوستلىرىغا دوست بولۇش، دۈشمىنىگە دۈشمەن بولۇش روھىنى، ئېغىر كۈنلەردە سەبرى قىلىش روھىنى. 3 يىل قاراڭغۇ ئۆيدە ئولتۇرغان ئادەم داۋاملىق مۇنداق كېتىمىز دېمەيدۇ. ھە، ھېچكىم دېمەيدۇ. تۈرمىدە ياتقان ئادەممۇ دېمەيدۇ، چىقىمەن دەيدۇ. بىزمۇ دەيمىز، بىر كۈن غەلىبىگە ئېرىشىمىز، ۋەتىنىمىزنى پەتھى قىلىمىز، زالىملارنى قوغلاپ چىقىرىمىز دەيمىز يا. ئەلۋەتتە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا، بۇلار بۇ يەردىن چىقىمىز، بىز بۇ ئۆيدىن چىقىمىز، بەلكىم رۇم ۋە پارسنىڭ پايتەختلىرى بىزنىڭ بولىدۇ، ئۇلارنىڭ پادىشاھلىرى بىزگە رۇكۇ قىلىدۇ، بىزگە تىزلىنىدۇ، بىزگە تەسلىم بولىدۇ. بىز ئۇلارنىڭ شەھەرلىرىنى پەتھى قىلىمىز، ئۇلار بىزنىڭ ئالدىمىزدا مۇسۇلمان بولىدۇ. مۇشۇ يەردىكى ئەبۇل ئەرقەمنىڭ ئۆيىدىكى دەۋەت پۈتۈن دۇنياغا تارقىلىدىغانلىقىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ساھابىلارغا. ساھابىلارنىڭ پۈتۈن يىلىكلىرىگىچە، قان تومۇرلىرىغىچە بۇ سىڭىپ كېتىدۇ. شۇڭا ئەبۇل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ تەربىيىسى ئۆيىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەربىيىسىنى ئالغان بۇ 40 ساھابى ئىسلام تارىخىدىكى بوران چاپقۇنلاردا ئېغىر پىكىرلەرگە قارشى، ئېغىر پىتنىلەرگە قارشى، ھەر ئېغىر كۈنلەرنىڭ ھەممىسىدە تۆمۈردەك تۇرغان، تاغدەك تۇرغان كاتتا ساھابىلەردۇر. ئەبۇ بەكرى سىددىقتەك ساھابىلەر ئاشۇ يەردىتتى. ئۆمەر ئىبنى خەتتابتەكلەر ئاشۇ يەردىتتى. ئوسمان ئىبنى ئەففاندەكلەر ئاشۇ يەردىتتى. ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇدەك خەلىپىلەر ئاشۇ يەردىتتى. سەئد ئىبنى ئەبى ۋەققاستەك قادىسىيە جېڭىنى قىلغان ساھابە ئاشۇ يەردىتتى. مۇشۇ ئۈممەتنىڭ ئەمىنى بولغان ئەبۇ ئۇبەيدە ئىبنىل جەرراھ رەزىياللاھۇ ئەنھۇ ئاشۇ يەردە بارتتى. ئاشۇ يەردە تەربىيە ئالغان. بۇ 38 40 ساھابى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھاياتىدا، ئەبۇل ئەرقەممۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بارلىق جىھادلىرىغا قاتناشقان. ھېچبىر قايسىسىدىن ئايرىلىپ قالمىغان دەپتۇ. ھېچبىر قايسىسىدىن ئايرىلىپ قالمىغان. بۇ 38 ساھابى ئۇھۇد كۈنىسىدەك ساھابىلار، مۇسۇلمانلارغا مەغلۇبىيەت يۈزلىنىپ، ساھابىلار قاچقان كۈنىسى، ھۇنەين كۈنىسىدەك خۇدىنى يوقىتىپ، ھەممەيلەن قېچىپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەتراپىدا توققۇز كىشى قالغان كۈنىسى، بەنى قۇرەيزە كۈنىسى، تەبۇك كۈنىسى ۋە ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدىكى مۇرتەدلەر كۈنىسى، پەيغەمبەرلىك داۋاسىنى قىلغانلارغا قىلىنغان قارشى جەڭلەر كۈنىسى، ئۆمەر ئىبنى خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدىكى ئىشغالىيەتلەر، پەتھىلەر كۈنىسى، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋرىدىكى پىتنىلەر كۈنىسى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، ئائىشە، مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇملارنىڭ دەۋرىدىكى ئېغىر پىتنىلەر كۈنىسى ساھابىلارغا مۇنداق چوڭ يول كۆرسىتىپ بېرىپ، ھېچكىمنىڭ پىكرىي جەھەتتە، ئەقىدە ئىمانىي جەھەتتە، تەربىيە جەھەتتە داغدام يولدا مۇستەھكەم مېڭىشنى، ھېچقاچان تەۋرەپ كەتمەسلىكنى، ئانىڭ مانىڭ گېپىگە ئېغىپ كەتمەسلىكنى، ھېچقاچان بوشاپ كەتمەسلىكنى ئاشۇ يەردە ئۆگىنىپ، ھەممە ئادەمنىڭ ئالدىدا ئۈلگە بولاپ، چاقنايدىغان نۇر بولاپ، پارقىراپ تۇرغان ساھابىلار مۇشۇ. ئۇلار كېيىنكى دەۋرلەردە ئىسلامنىڭ باشقا رايونلىرىغا، مەككە مەدىنىنىڭ سىرتلىرىغا، ئىراقتەك، يەمەندەك، مىسىردەك رايونلارغا تارقىغان، ئاشۇلارغا ئۇستاز بولغان ساھابىلار ئاشۇ يەردىن چىققان. دېمەك، ھۆرمەتلىك قېرىنداشلار، ئەرقەم ئىبن ئەبۇل ئەرقەم رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھويلىسىدىكى، بۇنىڭ ئۆيىدىكى دەۋەت، بۇنىڭ ئۆيىدىكى تەربىيە، بۇنىڭ ئۆيىدىكى خىزمەت. يەنى بىز بۈگۈنكى كۈنىمىزدە ما يەردە تۇرۇپ، ئەمدى بىراز ما يەرگە تولۇق سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئانچە-مۇنچە سېلىشتۇرغىلى بولىدۇ-دە، تولۇق سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئەمما بىز ۋەتىنىمىزگە بىر قېتىم نەزەر تاشلىساق، ۋەتىنىمىزدىكى ئەھۋالنى بىر قۇر ئويلانساق، ئاندىن كېيىن بىز يەنە باياتتىن دېگەنگە ئوخشاش، بىز مۇشۇ يەر ئاستى مەسچىتتە ئولتۇرغانلار، مۇشۇ غەيرىي رەسمىي مەسچىتتە مۇشۇنداق يىغىلىپ ئولتۇرۇشقانلار، بىز دۇنيادىكى چوڭ كۈچلەرنىڭ بىرسى بولغان خىتاي تاجاۋۇزچى كاپىرلارغا قارشى جەڭ ئېلان قىلىپ تۇرغان، ئاشۇلارنى بىز ئۆز ۋەتىنىمىزنى پەتھى قىلىمىز دەپ تۇرغان، خىتاي تاجاۋۇزچى كاپىرلارنى قوغلاپ چىقىرىمىز دەپ تۇرغان، چوڭ-چوڭ دۈشمەنگە قارشى تۇرىمىز دەپ تۇرغان بىز مۇسۇلمانلار، بىز مۇھاجىرەتتىكىلەر ۋەتىنىمىزدىكى ئەھۋالىمىزغا بىر قۇر سېلىشتۇرساق، زادى دىنىي دەۋەت، بۇ ئەقىدە، بۇ ئىمان، بۇ ئىسلام، بۇ تەربىيە ھەر قاچان ئەمەلدىن قالمايدىكەن، ھەر زامان، ھەر ماكاندا قىلىنىدىكەن. ئاشۇنداق چاغدىمۇ قىلىنىپتۇ. ئاشكارا دەۋەت باسقۇچىدا ئەبۇ تالىپنىڭ جىلغىسىدىمۇ قىلىنغان، مەدىنە مۇنەۋۋەرىدىمۇ قىلىندى. ھەبەشىستانغا بارغان ساھابىلەرمۇ دەۋەت قىلدى. ھېرەقلىدەك رۇم پادىشاھسىنىڭ ئالدىدا دەۋەت قىلدىغۇ. ئاللاھنىڭ دىنىنى يەتكۈزدىغۇ. بۇ دەۋەت، بۇ داۋا، بۇ قارشىلىق، بۇ روھ، بۇ ئىمان روھى، بۇ ئەقىدە روھى، بۇ جىھاد روھى. بۇ جىھاد روھى، بۇ دۈشمەنگە قارشى تۇرۇش روھى، بۇ ئاللاھنىڭ دوستلىرىغا دوست بولۇش، دۈشمەنلىرىگە دۈشمەن بولۇش روھى، بۇ دىننى پۈتۈن ئىنسانىيەتكە يەتكۈزۈش روھى، پۈتۈن دۇنيادىكى زالىم، تاغۇت، جاببارلارغا قارشى تۇرۇش روھى نەدە بولسۇن، ئۆيىمىزدە، مەسچىتىمىزدە، مەدرىسىمىزدە، ئائىلىمىزدە داۋاملىق بېرىلىدىغان نەرسە ئىكەن. ئاللاھنىڭ پەيغەمبەرلىرى ئەنە شۇنداق شارائىتلاردىمۇ يەتكۈزۈپتىكەن، ئۆگىتىپتىكەن. ئەنە شۇنداق شارائىتلاردا، ئەنە شۇنداق كاتتا ساھابىلەرنى، بىر ئۈممەتكە خەلىپە بولغۇدەك ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلىلەرنى تەربىيەلەپتىكەن. چوڭ-چوڭ ئۇرۇشلارغا قوماندان بولىدىغان ئەبۇ ئۇبەيدە ئىبنى جارراھ، سەئد ئىبنى ئەبى ۋەققاسلارنى ئاشۇنداق پاكا ئۆيلەردە، كەپە ئۆيلەردە تەربىيەلەپتىكەن دېگەننى چۈشەنسەك بولىدۇ. ئەينە، يەنە بىر قېتىم تەكرارلاپ قويساق، ئالدىمىزدا ھەر كۈنلۈك يېتەكچىلىك قىلىپ تۇرغان، جامائەتلىرىمىزگە يېتەكچىلىك قىلىپ تۇرغان، ئۇستازلىق قىلىۋاتقان، ھەر كۈنى مەن ئالدىڭلارغا چىقىپ قۇرئانى كەرىمنى قارىلاپ ئوقۇپ بەرگەن ئۇستازلاردىن باشلاپ، ھەممىسىنىڭكى ئاز بىر قىسمى بولسىمۇ دەيمەن، پۈتۈن ھېچكىم بولغانلىقىغا ئىشەنمەيمىزغۇ ھازىر. ھەممىسىنىڭكى ئانچە-مۇنچە ۋەتەندىكى دارۇل ئەرقەمنىڭ ئۆيىدە ئۇرۇق ئېلىپ چىققانلار بولۇشى مۇمكىن. ئۇرۇق ئېلىپ چىققانلار بولۇشى مۇمكىن. بەلكىم بۇ يەردە ئۇ يەردىكىدەك بىر لەززەت، ئۇ يەردىكىدەك بىر ھۇزۇر، ئۇ يەردىكىدەك بىر پىداكارلىق، ئۇ يەردىكىدەك بىر جەڭگىۋارلىق، ئۇ يەردىكىدەك بىر روھ، ئۇ يەردىكىدەك بىر قىزغىنلىقنىڭ تەمىنى تازا تېتىيالمىغان بولۇشىمىز مۇمكىن. ئەمما بۇنى ھەر قاچان ھاياتىمىزدا ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىملىقىنى ئەسكەرتىمىز. بۇ تېمىنى ئۇزارتساق تېخىمۇ ئۇزىراپ كېتىدۇ. بۇ ساھابىلارنىڭ ھەممىنىڭ تارىخىغا كىرسەك، جەريانىغا كىرسەك تېخىمۇ ئۇزىراپ كېتىدۇ. تاراۋىھ ئوقۇمىساق بولمايدۇ، بېرىلگەن ۋاقىتمۇ ئاز. يەنى بۇنىڭكى جەريانىنى، يەنى تەپسىلاتى قىزىققان قېرىنداشلار قېلىپ قالسا، سىرەت كىتابلىرىنىڭ ھەممىسىدە بۇ تەپسىلىي سۆزلىنىدۇ. بەلكىم تەرجىمە قىلىنغان كىتابلاردىن بولۇشى مۇمكىن، تورلاردىن ئىزدىسەڭلارمۇ چىقىشى مۇمكىن. ياكىنكى بۈگۈن ئۇنىڭ ئېچىلىشىنى بىز ئاچقۇچنى ئېچىپ قويغان بولساق، بىر يوچۇق ئېچىپ قويغان بولساق، يەنە بىر قېتىم ئىزدىسەڭلار چالا قالغىنى دەپ بەرگىلىمۇ بولىدۇ. بۈگۈنكى مېنىڭ دېمەكچى بولغىنىم مۇشۇ يەرگىچە بولسۇن. وصل اللهم على خير خلقك محمد وعلى آله وأصحابه عليهم أجمعين.